قتل بقو ما حج قلا السلام عليكم حرماتي الراديو وحين كلل جاء كل أرباقو أنتلا أنت لبلب ماي عند أمي تسيال خربزق داغستان الحكومة البريتسداتل عبد الصمد حميد وشونا غيزلور طلدبالي بوجب شعالي جانب أزارغو تونة تشوعل نعمات زلقوات إبيتشازي بوجب предприятие دي هستا صدق انفستيция البروجكت عمره اللي باقي نبلي باقي ديشونا داغستان طبيعة السورسات زول وإيكولوجية المينستر نبي الله كاراتشايو وغيزلور شهر ميرسول إيشال زمان التورازاروليو محمد أسوميو بيخربتار الدسا رازيكو خود أنا بريمير مينستر قوق أبزمان الدجانب إنفسترز كوديا بحالت إيهابوموغو دون أخرى وجو جدير قرات هلول روست المعيشة تثبت إذا بيزي يحبق قليل واتأم بطل الشعي داغستان الدا روك إن الدسا هادي نب предприятие داغستان الدا تثبتكم بوك إنجو وهالدسان ريسبوبليكا خير بوك إن الدا شكلي جهجو ين أبونا عبد الصمد حميدواس премьер-министрас табиататлул сурсатазул экологиялул министрасе ва гизлюртатлул администрациясе татқайтлуна инвесторазе кумекабиян. Дагестан реалдат обит араб рахараб тахли абраб пресс-конференциялда Дагестан республикаялул сахлиц униялул министр Танка Ибрагимова спицана махач қалалда бараб перинаталияб центр отсебесеб июнялда рахизе бугин. Дагестаналда цебелдидан дикун кезалдан цле антлабилеп соналда улбул ва харуралгу хималхуй дахлумугу. Перинаталияб центр рахун хадуб хеб qaдар жеги дахли завизе qoylin абураб хулги бугу. هب قاچان وحاجة تبقى دلون حزبون بوجو ين أبونا تانكا إبراهيموس. министр спицана федералия бюджетл да Сааратский бичан хималазул больница би раялу программы да хортлоби нитле республика ги хезабизе бугин. Антлку регионал да хималазе больница бирали ругу хе программал да рекон. Дагестанал да хималазул сахлиц униялу идара би улил хечу ва Россиялу сахлиц униялу министрал раялуна федералия комек шезе бугеб антлку регионал да хортле нитле республика ги бачини. صحوجت ألبها بوليبوجو. تسيب بريناتاليا بسنترال خيك أبحالتي. خيمالزي بالنيتس بازي باكي حضورون بوجو ينبيتنا مينسترس. تانكا إبراهيموس أبونا تأدي عن التكنولوجيا زو كوميكال دلون ريسبوبليكال ده هابوليبوجي كوميكالوجي. كيزال دانسلا أنت لبلب سونالدا داغستان الحل ميديسينا الحل عطس أبز دا تأدي عن التكنولوجيا زو كوميك شول زو قدرت إيكينا بزراك ألدا بوجي ميتنا مينسترس. تأدي عن التكنولوجيا زو ميديسينا الحل كوميك اللي عرات بيتشانا أو مثل دريقون هيدينغو ريجيونال دسا قوات إبيخونجي هابولا هيلدغو ريقون كوميك ريسبوبليكاتون قوات إيريخون ساخاريزي أونيروغوني نقطة وعمرها بيزي تشارب باك أتلوق أنترسول عرات خولي بوغو نيجر مسألة بوغو ريسبوبليكيلداغي цогидал регионаздагу адаб хикаб медициналул комик букини Дагестаниал цогидал регионазде ине кечугу рукин кезалдан цлек евлеп соналда тадянал технология зул комикалдалун цогаги операция абу мукумбатичуни кезалдан цле шуаблеп соналда хединаб комикабуна лаб азаргу чиесси кезалдан цле антлеблеп соналдаин абуни лаб азарголдасаги цикун чиесси هيدينال операция الهريزي كاني حاجة لولا خاصة بقاية آلات سبيциалистال وفيدرالية بسنترال كولب ليتسنزيا كيزال دانسلا أنت لبلب سونال ده هيدينال операция الهريزي راك الدبوغو أنق أزارغو تشيسي نجدك أنا ميديسينا للعص أبي خاصة ميديسينا للقايل دلون خيزة بيزي وسبيциалистال حضور هريزي هب تايباي لل شباب هابورب операция لل نجدسا حساب لولا فيدرالية بسنترال داغستان الدعادين كينالغو ريجيونز دغورو تادي عن التكنولوجيا زو ميديسينا للكوميكابولب ينبيتنا تانكا إبراهيموس تأدي عن التكنولوجيا زو ميديسينا الكوميكا بيشنغو نيتلي ريسبوبليكا دا حاجة تلون وحالت إزارول لون كولي روغو راك أتلوغون بيدوري خزول خيرورجيا نيروخيرورجيا أنكولوجيا تراوماتولوجيا إيكو министр сул рабаздырикон Дагестаналда киезралдан сла антлаблеп соналда эко хабизе буго лаб азаргу чужуаданали Дагестаналда руго химир хабулариб азцила ич азаргу қизан طلبجو أوكالدجو عدين نتلي ريسبوبليكالدجي حمال هاروليزو قدر عدوبكم بجو حمال هارولاريزو قدر داخل لبوك إنجي حساب الدبوسون نيجي بطلموجو إيكو هبيتلو كوميكالدلون حمال هاري تسيك إنابيزي
غورت إسلا خزامة ساخليتوني وريبرودكسية السنترال لام نوسيلدا أنقوالدا أنتلكو إيكو هابومبوغو إلو الحسيلدا نوسيلدا قولون قولي ميرهابونا أنتل نسكو عناسيب خزام إيكو هابيزي ريسبوبليكا تونقوات إليريت أنا ينبيتنا مينيسترس هالقوازدا داغستان ريسبوبليكا للخيمالازول كلينيكية بالنيتسالدا خوارب خيمادول حقاتول الساتسيالي الهينازدا أحبا قينابومبوغانا هلدا خادوب كولب خلوق هابيج أثيالول عايب بالنيتسالول حالتو قبازديجي عند إزابون هب قوة بقينة حقاتول داغستان ريسبوبليكا ساخليت أنيالول مينيسترس بيتانا خيمير بوك أنين هابورل دساغو تسنترالياب نيروابازول سيستيما وحوخيل تساليل لوكبي أنتراب خيمير هابومبوغو роддомалда وخادوبي بачумуго ДРКБЛД تأتسبسب قويلدا سانغو искусственнее قاعدة حالت إزابون حوخيل تساليبوك أنا خيميرال ДРКБЛД بارب نوسيلدا شوغو قويل توختور زبي خيمادو العمرو خاسر هابيزي قيرقولي روقانا توختور زباز هابونا هابيزي كوليب شينا حالتي إبيل إنسو تساقي هزي باركالات لولي بوقانا هز هابولي بحركة اللوق بالنيتسالدا الخيمير خوارا ميخالدا تسايخري خابيج اوغو تولارو هيب أحوال حالتوغي كوليب تسايخري خابولي بوغو حكمو كي هابيزي بوغو يان أبونا مينيسترس داندي خيالتول حاسيل الهارولوغو تانكا إبراهيم واس ساخليت أنيالتول إدارة بزدا ريشواتشي لي دانجواني ياغي كينال روكانيغي عنقود أبيريخاني مينيستر سوالدا الحازة بيانجي أبونا داغستان ساخليت أنيالتول مينيستر تانكا إبراهيم واست أديق أبولارونا عدامال محاج قلالدا عمرو هابونيكي اللي لا تايمازوال مينيستر استهارانا جيندير أنتلايتش كوسومبارا واس ساخلي شولا هابيزيخلون موسكويالتول بوردенكل صرالدابوغيب أكاديميالتول نيروخيرورجيالتول علمية بغون إسلедовательскияб институталде вид изеко мекабиян. Танка Ибрахимовас абуна Дагестан язе республикалдаса қуатире инчуго жанибгу кумекабилдат ат қуарт изеколин ва таймазуалтол Мурат убазабизит ат қана эрихсараб профилялтол специалистазда. Чангу харибук ана дарабаздатлон хезариялтол раққалги. Министрас рач арал адамазул суалазе чуан қот арал жауап алтлуна. Америсел суалалт адиколил идарабазда официалил запросал гирит он қоқ абзаманалды жаниб хезе жауап алги лазарун жиндиққа бажарараб кумек хабизе раитлуна. غزلور ترينالول رات الدبوجيب خونز قرينالول بيتليتش تريل قوتانالدا عرادا روستل شكولة لتلونا جورناليست قاداروقن دراماتورغ أخيرا وصونازدا إرجبكالدسن معارول بيريداتشا بيراتشراو مناهل شوريو غازي محمد غالباتس وسود صار هيب تدبير الدراج منوق أنا سميتلول باتيبت إلبوت أبازول حالتو قبيجي خونز قرينالول أدمينستراتسيتلول وكيل زبيجي تاخشار الدبوجيب معارول إنتليجنسيجي هسول جنديرغو هدول هالمغزبيجي صدق حالت أرال عميرال هالبال عقارل بوجرالجي هاي شكولة الأزبارجي طلب جوهب دانديروسينجي بيتسلاموك أنا جالجو تصالدو قبضجي عند أمي هنيسن حضور رب ريبورتاج الخلط صوبوت أهلوكي داغستان الخلط قادرو قبضو سايوزة البريتسداتل محمد أحمدов. السلام عليكم خيال معلو إذا رأي كولا غازي محمد غلط وصول صار هاو صوت القويش يسو يسيبشن خيريم ويسيبش نوت لوغرا يستحقوا بكفارو يسو عمرو جير مطلو عرب معلومات صفي سبراي أول ناون ودير ميركي بكيرا دير خيريو هدول زبي خيريو معلو وشارف أدبية الداخل زمالنا نمي بقيمة الخيسة مسكوكنا زي محمد معلو ضويت الفرد واجنا خاصة بجندرقو مختصر شيلنجي هجب جندرقو خناتكم جندرقو روتكم جندرقو عمالكم جندرقو خاصيتكم تفاسي بطلورب أما يمكن أقول أنا يسو جندرقو هي غازي محمد سنكر أدبية الدب كان جندرقو تحالك هي بتحالك هي تياسي نوع سنجق أكولا يسكينا وغني رك أرنوكين وهذا عدد السنة يتلق علوب خناور بيرتسينا ونار بوغيوي غازي محمد دايم جو بلايزي واشعر قوت الغبسوي إذا رقل كولا بيش شنسيك أبصار بوغو شعير السوق شكولة كل أبصار شاي قلتو يشكول دا صلت أخال هت أخذ طولا شاي تحول عدان شون حويزي هت أخال طولا فدار قوز هدين ناو فدار قانتونجي هدين عدان شونجي الشيخ بطلع خبزي جوغو غازي محمد غالباتو
مثلا أشوا يسوع سينو فاربو مثلا أشوا يسوع كسابي مثلا أشوا يسوع يسبي مثلا أشوا الشباب فاس غازي محمد إنسا غازي فلسطين مثلا بيشجعوا مثلا زمان فوقي مثلا عادات فوقي مثلا عمال فوقي مثلا عادات فوقي مثلا أشوا ترى أشوا شو هاولو راح يسكنوا ويشوا غازي محمد غلباتو عروقه أنجي مثلا فوقي مثلا أدبي فوقي ويا فاقي تون أما كنا وخدار خنسو خاصة هنار بوجر هنار توقع خدار خنسو عمره ما يبيخو هيخون خدو شاقوي مخش إديان تصور طورو روشن يتصالي يتصورو تاتي يتصورو لمن يصير خدار خري خاصة هنار بوجر جاني راكزي كولر وايد يتأخذ كولر العمر بيتشيز كولر عقل بيتشيز كولر هاي هذا بناس راكول راسكو تفادي كل خضار خبيث هذا خضار قد شيخ أنا غازي محمد وأولادته هذين في دار شاكنا مثل سياسة أكثر راحنا هذين أنشز ألف قلنا جانب راكنا مثل بدي بدي بريالجي راهي زبوه شيء يقول سو مثل زمان بوجو غازي محمد أخو صالح زين غازي محمد رعبد نكزي غازي محمد بيكم زروسي يتشوفين وقاس لأن إخوانكم موجودة هذا بيتنا في أو رد سرب أو القوس مثل ساعات الجمهورية أو عزيز الثورة بالشكولة هي ده خود أجي معلو دوراكش تلو شكول قناة يقولي هي معلو خاص ومعلو راكش في داغستان تو لكن خود أجي غازي محمد غلبات وصوت صار شاكري منارجي بوجي أحمد بوجي أكسيك بوجي هنا بدارو خبيجي هذا الشو غازي محمد غلطك شاعر زال مباطير والهادين أبو نهينب السلام عليكم بتجد الجماعة باك بوجي عقيلة صدور المزون نصلي حاطتكي صالتكي كين راقب في العمر وصل نو خلوك أراتا من تلك الحلقة تاع العدم المزون نصلي جاك أني كتير هتوهيجو نجور تشيب هنا روجيو باك بوجيو أي بوجيو غازي محمد غلباتو هبير قصام في العمر يومي واخر مخر يسري ندير بتسارتانا باكم بوجي هنار بوجي القدر قبض تسار الدكتور هست الشجعان سريروك القدر قبضو ساتساليستي برياليزمين في النفتاسان راجعون فاتيبت يل قدي تيما بهزرور خدروك الراتنا نجدرك أسار زو تراغو جراقليلجي تابيح فوقي تقصير فوقي روت فوقي تالوجي هذه عدم زول أبرز الجروك الراتنني سرت أورال عقيل أدورال سخاوة العدم غازي محمد إتسا باش من بعدش عن الليتراتورة الجاني تيب نوخ تيل أبرزال هستك أنا أبزي سقاطلجي مسكينلجي يزيقلجي عدم استقطشون ترى عدم الجروجي الله سيجرال الله سيزولك اتكفون مجيلا كينيزي وخاصية بأثار روتلجي غازي محمد دقانا توك كزانا تبخرج شلدا هاب عمر بيكزابيزي نكتر خاص بنكتر معروض ده هرتو هيجي هو إنتي هز هرتو سوسي خلوك قلدان دي كنغوتي روتلجي راهيزي عدوبناك نرسك سالون باتيلا روسكي تشوجوك ياسكي هلي عمر وصلون مثال هلي كزانا تتخرج الراني استكتر معروف يسو داغستان يسو عدم تطلق يسو إثبات تحصيل جين مختاري الأبرز غستاك أنا راهزي هو مختار قرو هو بزمانه بود أرشين هابيز بيهولي هابورشين بيهولي نيتشيج ناموسيج عارسوك ناموس إيه بيجر زمانه هسيب أنا بيكزابيزي هاب مختاري الأبرز يوصل غازي محمد الفوق الخربل هلو جروحية بتشيتي تلقيش القار الأسرل بود أرشين تشيست بيتشولارين بود أرشين تشيست تصالون إخي ونارين أما كتاكل أن وديب أثار تصالر سيجي بيتشر سيجي هبولين غازي محمد دوك أن هناك بوجيب حدان في بوجيب ياح بوجيب شيء غازي محمد مسكول سجواتهم دوست إراك زجون
رقيرات ونقول دوس أبونا جوي تدين نشجع زيلون وبعال زاويز بوت لتقولنيش ساعد كدوني قتامسان خيخو قديتلونا تودها روح الزريك سلرجوك ماشين جباتشون غازي محمد خدوشان نجر قال إنيش جشجرون غازي محمد تسألونا توك أقديلجي كده نوجي تروح زاري زروك أرا ديد غستا شيلنيك أبيز بيجو مايل بيرو جيتونا قريبات يشوفوا أبون رايج خير أبون وقتون أنا هذا نوك أن غازي محمد مخسر عميرو عدم في بوديو كين زيجوت خليب أما تسويز دبيتش لاريو كين زبيتش موك أرب أنا غازي محمد يكون أروان كين زبيتش العادة يوتشي أما غازي محمد دوك أنا غريدة غدي عنك دا كتل جيوجيو غدي عنك أدان جيوجيو جاب غازي محمد باكودوتشي داغستان في فروز الجاني هيجو الله سويجي زكباتنا ويجي بشاكا بوغو هيدي نبهنا بوديو بوك أنا ساخر مثل غازي محمد كده نكيسو تصادي كده بچون تلارو كده نكيسو أسارو سوزاك راك هبول سوزاك تولغو إنا نكيد معرض باركالله بتدري روستاي هادي نبهنا بوديو فاطمة بوديو كينز بخيرية وغازي محمد خلصو هيو كده نيجي نكتسب داك تسوني لا هسول أسال نكتسب تسوني لا نجاك بدي باركالله ساخت لقي روح خودكي كأشون توجي مثال بوسيزي صندوق خبزك أول بوجو غازي محمد يحكي ناموسكي وسول أباد تيجي كين تبغى كأشوي بوسون هابي نجت عمره كذا بيوسول وكل راكل وسول أسال هم يخلوني روح نجار عدامل هم يخلوك إن بوجك عدام تيجي عدام حرماتي بتشيد تشيس الحرمات بيقولي مسكين سلوك أدب هذا روحان تزروق النوز تسوي تروتشي سخينة كمبورجي تخيلو أسمانو عمر قريت تروتشي سلوك حربات هذا روحان تزروق النوز بركال النوزي سحيل خود كينا بدو خود ريخسي أبو لبتدبير الدس حضور ربيرداتش لق نوجعني كذبه هلا خميس قوال أدبيات الحل زمان الدا شامل إمام هاور الدسك إنه سيلد قوغو سنت أبايل الحرمات الدا كازبك رانولد أريد أنا شامل أدك إزرال دانت لأنتلكو أبرال قيسال هزدا عخلتنا إيش أبل الأنتلات سوابل كواسازول ريسبوبليكية الشكولة دسك إنه سكوحان تصالدوق قبي تورنير الدا تسببقنا خاسايورت الدسا غيزلورت الدسا بويناخسكي الدسا نافالاك غيزلورت خاسايورت وكازبك رайон الدسا هيدينغو چاچان ريسبوبليكية شيلكافسكوي رайон الدسا كينامنيجي أنتسكو كاماندا ليك أب حركة الدا بيرهن غيراي الدا أنا كاماندا بزاهورت لور قيتسال تورنير الحسيل الدا تأتسبسبك شوانا كازبك رайон دلم روستال شكولة ليتسيل كاماندا يلي بير هرزيقنا شفاق أتل غرامة بي كوبوكال وراك الدي شويلول سايغتال سانايل قوحدين إساناجي بوشي قرينشول أنسلت روستال سونسوت ميدان الدت أبيت أنا تغيسانشول باتشالي قيو وجمعية وحركة محمد طاهر عبد البصير وراك الدي شويلي تشويل ريتشيلول قيتسال هزدا عخلتي أبي زراج أنروق أنا رايون الدسا غوريلجي مادوالي قبوغي چاچان الدساجي چوتا قبي أزارغو الدساجي تسيق أنشي تدبير الدا عخلتي أبونا رايون الحل أدمينستراتسية البيتر محمد فتحولايواس أحل جوح أبرب جمعية بتسئية البريتسداتل غير بيك عبد الله واس محمد طاهر عبد البصير واس عقارليل أحد وقروا أدمينستراتسية البيتر محمد فتح الله واس بيتنا محمد طاهر زحمة الطلاب عمره الحاقة بايبيخنا قيتال لابغو سويريل دبيرهنا شودرو دسا أصحاب لي شهر لبزان وصلتشو أنتلكو سويريل دبيرهنا أنسوكو رايون دسا عبد الله محمد وصلتشو أنتسيلة تسوسويريل دبيرهنا أصحاب لي شهر لبزان وصلتشو بيرهرزيقنا عارتسول سايغتال هيدينغو بايرامال دت أريد أنا سبورتاتل تسوغيدلغي تايبا بزورا قيتال حامولت أمي واسازدا وياسازدا هورتلور ريكيريتل قيتال هيدينا روك أنا جاق أسل تسيال خاربال هيزولغون نجر الحقوية أبونا تيميرخان حسانواس ريجيسور فاطمة محمدوا بركالا أنيك فراتلوق